سکول کتنے بجے؟ دل ولا دے بند کر، بس دے ویندے۔ ݙو چیزاں تھی ویندن۔ بند کرو۔ بچائے جمانی دا پتر ہوندا۔ او سی، ہندا غلام حسین دا جمانی۔ ہاں۔ او سی مر ڳئے۔ او ہے، او مر ڳئے چھوڑیا، ہتھ ایہو حنیف دا بھرا۔ ہاں، ہاں، بچائے جمانی دا پتر۔ ہاں، ہاں۔ کݙاں دا مر ڳئے۔ حفیظ۔ اے تو لعنتی ہوندے۔ سارے پنجے نہیں برابر نہیں۔ آئے 12، 11 کلو تھئے بس۔ اچھا۔ 12 کلو تھئے۔ 12 کلو۔ جی، جی۔ 12 کلو سی، ݙو ڈبے بھر کے سٹے سی۔ ݙو ڈبے بھر کے سٹے۔ پاݨی ڈبہ بھرا۔ پاݨی ڈبہ یہ بھریا۔ نہ۔